이런 게 Maluchi Yakshambe, aprile pancho sal 2020 e Radio Zrumbesh Maluchi e Tavalin. Cha Radio Zrumbesha alangoj daret, dorsan pisar, rudert ki Baluchistan. بلوچ راجی زرمبش بی این ایم بونجائی جارکشا وطی انکین وشتگند کے آ مرگا پہ شہیدانی یاتا یاتگی جی مراگ شیر وکنند مراگشا مرگا پہ شہیدانی چیرمن غلام احمد شہید لالا منیرو شہید شیر محمد یازدومی سال روچا پہایا ستا شانی وکنند بی این ایم باسکا بلوچ راجی آجوی وطی مسامہ بے سبزینند تو پاکستانی زورا کی یعنی بگیر یا برجائن جہدو آئیے نوکین لوٹانی سرا مراگش برجم بکنن جارکش اگوشتا گلہ محمد لالا منیر و شیر محمد شہیدیا بلوچ راجی ذرم بشتا یک نوکین رائے شوندا تک چا پاکستانی نیمگا بجنو چگل بدے شوندا تے بنداتا پد مرگا پا واجا گلہ محمد و سنگتانی او چاہیا پد بازین جودکارانی جانگولیں کھنٹ دست کب تک چایش مرگا پا گچینی بستاری رس تک پاکستانی دور سے پندل مہا کان آوار بوتنت آلوٹگات کے اے مزن شان مردمانی شہید کنگا بلوچ راج آتی گم پروش بدند چاہی شہیدیا بلوچ آزادی زرم بشتا توان رسد و مردمانی باہند دگا سر ٹولیا سر بوتنت دجمنا وابا ہم نجستگت کے ای دیمونیانی چوشیں پدگوان کی قید آئی وشتک سی اپریل 2009 پاکستانی لشکرہ واجہ غلام احمد گون امرہانی پجیگا چطور بشارہ مہائی وکیل کچکول علی ایڈوکیٹ کارگسا مردمانی دیما دزگیر کرد دزگیریا آنارائیں رنگیا آزار دہ گو شہید کنگ بوتنت 9 اپریل 2009 آیانی جانگو لنکونٹ تربت نزدیکا چا مرگا پا دست کپتند چامدہ پاکستان جنگو چگل دے گے شوندات بنا بوت ازاران جودکارو دگا مردم ای رستری کار پدے نشانک جوڑ بی تگند ای زورگوشی دمروچی بر جائند آئیے گوشتک 9 اپریل اما چیرمن غلام احمدو آئیے مزن شان سنگتان یاد کنے آیانی پنتم پا مردمان سر کنے کے کوشش تا بر جا داریں امک باس کے دو بہن کے آچا شہید پنتم سیت بزیرت تو آیانی سرا کاربند بیان آئیے رندگیری وطی زندے بنو کی مول بکند جارکش اگوشتک کے چیرمن غلام احمد یازدومی سال روچا 9 اپریلا چاگردی رسانک درہ دامگی باوستے بزن آن لائن کمپین برجمین اگوید پیشیا مرٹائرز آپ مرگا پہ ایشتے کارمرد کنگو ای تنگہیں راشونا دروت نادر کنگوید ادھر گتا زیت یک دامگی مراگشی ہم برجم کنگوید واشک شنگر را گیا پاکستانی لشکر چیریک کنچا نکائے میں آنا بہنور آوار جتک نامانی چیریک آجی غلام قادر برازت ذہن جانو آئی امراہان سیری سرا بیڑ برتگو شبانہ عبدالواحد چا نکائے میں آنا چست کرتگو برتگ بلوچستانہ مردمی اقبالانی پانک بی بی غلام ماتی اٹھرا شخصاتگیں وطی درشانی اگوشتگ اے کارپد پدور سین دین روی دگو مردم گری رہ بندہ ننگے آئیے چا بلوچستان وط گڑھیں سر وزیر لوٹ کرتک کے آہی ویل پدا بجن تو ڈوہداران جوستو پد بکنت بلوچ راجی زرم بش بی این ایم رسانک دریو رویدگی کار گشاد دل مرادہ چیر جستیں بلوچستان جہورانی درگتا مارچ ماہ گزارش مرسانک درہ تحلان کرتگو گشتگ مارچ ماہ زور گیرن پاکستانی لشکر زورا کی درچ گنترون دیا برجا بھی تگ مارچ ماہ پاکستانی لشکرہ پنجہ گیش لشکر کشی کرتگو چا صدا گیش گسانی لٹو پولا آوار پنجہ و نو مردم آوار جتگو برتگ دل مرادہ گشتگ کے امی ماہ سائکس پاکستان وطی چیری کانی دستہ شہید کنائن تگ کیشانی تہا بی این ایم کے چنکے نے جہانگیر سروک رحمدل ام اوارند کی روک اپتی بلوچستانہ زندگی کا نگا بھی تگ اب کونٹ دست کب تک کیشانی پجار نہ بھی تگ پاکستانی لشکر دستہ بے گوا بھی تگی نو کس یلا کنک بھی تگ یلا کنک بھی تگی مردمانی تہا چار کس 2020 سائے کس 2019 وادی کے دو کس 2018 پاکستانی لشکر چیریں آزار جہاں بند بھی تگند بلوچ راج دوستین سروک اکتر ندیمہ جنینو زہگانی سرا زورا کیو آہانی دزگیری ایر جتگو چاگردی رسانگ در ٹیوٹرہ شخصات گئیں وطی کلوہی وشتگ شہر منندانی بگیری لشکر کشی جنینو زہگانی سرا زورا کی کنگ دجمن بیسو بیو نیستین کردان کے نشانی انت بلوچ راجی زرمبش بی این میں کمک سر کماش لوگی بی بی ناز بی بیا حوار آدھے کے مردمانی دزگیری کوئیڈ نوزدہ نام سرا لشکر کشیے نوکیں درچیے بنا کنگند بلوچ سرمچار وطی بودنا کیا دجمن بدیں پندلانی بی سوب کنگا کار مرد بکنند سالیہ پیسر پاکستانی لشکر دستہ چکلات اسپلنجیہ آوار و بیگوا بیتگیں سناہ اللہ دوست محمد جانگو لنکونٹ چمنگو چرا دست کب تک
بلوچستان آجوی سنگر بی ایل پی جارکش میجر گوارا ماما رسانک دراوتی شنگ کرتگین درشان یہ تاہ وشتک سرمچارا آدھی نگے بے گائے ادار ششا لس بیلو ازدار میانی دمک بے لہا آر سی ڈی دگ سر دو ٹرک نشانک جور کرتک کے چزور گپتنی بلوچستان پورگنج مڈیو کروما ایٹا پور ویتگند سرمچارا دو ان ٹرک نشانک جور کرتگو سوت کگند میجر گوارا ماما وشتک کے مک کہیں دے ہے محلو مڈیاں نے لٹو پول کنوک اچ وڑا پہل کنگ نبیانت معیشت تچ کو راستیا گوشن کہ اگر بار بریانی واہند یہ لٹو پولا اوار بوتنت آوتی جہان و محل تاوان ذمہ وار بتنت گڈسرا جارکشا گشتک زورا کی پاکستانی لشکر پاکستانی کمک کار محلو مڈیانی لٹو پول کنوک کمک کنوک سرمچارانی نشان گتا ہنت بلوچ آجوی لشکر بی ایل اے جارکش آزاد پر اسانک درا درشان شنگ کرتگو گشتک گستنی روچا سبیک وستان مری کلگری نیلگ اندا نپتو گیس شواز کنو کی شرکت پاسدار پاکستانی لشکر گدانانی سرا میں سرمچارا گھونوت کاریں سلاح عروش کرتگ عروشا پاکستانی لشکر دو کارمند اما دمانا مرتگو پنچ زدگ بکتگ ام سنتی بلوچ لشکر یو بی اے جارکش مزارا گشتک کے سرمچارا سی بی او کولو میانگینی اند ارنڈا شیرین آپ جہا پاکستانی لشکر کرے بونجلے سرا گوں مزنی سلاح عروش کرتگ جارکشا گشتک سرمچارانی عروشا پاکستانی لشکر دو کارمند مرتگو باز زدگ بیتگ جارکشا گشتک پاکستان وطی لٹو پولے کارنگیش کنگائند اب کوہلو کہان ڈیر بکٹیا آوار سرجم بلوچستان وطی پیشی گن زرگپتن چریکان سلاوند کنگو سرمچارانی برابری آر کے جودائند پنچم بہروچے کیچے دمک دست جتانی بازارا پاکستانی لشکرہ بیڑ برتگو زورا کی کنانا نوہ مردم آوار جتگو بیگوا کرتگند لشکر دستہ بیگوا بیتری مردمانی پجار رحمت اداداد صدام رحمت چاکر عبدالسمد عبدالحمید محمد اساق بخشی سہد جمعہ احمد نیاز شمبے رامدل شاہ مراد و مختار آنما مدنامہ بھی تگ امی پیم تم پہ دمک ملانٹا پاکستانی لشکرہ یک اپریلا بیڑ برتگو فیض احمد جہن محمد آوار جتگ زانب ویت بلوچستانہ مردمانی اقبالانی لگت مالی روچ رامانی بر جائیں تو جاور روچ پر روچ نگی کی بیانانت چا بلوچستان جتائیں دمگان دگا دو کس ہم پاکستانی لشکرہ آوار جنگا پد ناشنا سے زندہ نمبر تگ او بیگوائی چا پاکستانی لشکر آزار جہاں یلا کنگ بھی تگ یک اپریلا چا تم پہ اند ملانٹا پاکستانی لشکرہ پیز محمد جان محمد آوار جتگ پیز محمد ملانٹے جامنین دن مشکیہ لشکرہ پروار اندہ بیڑ برتگو ایرجان مجید آوار جتگ آوار جنگ بھی تین ایرجان سینزدہ سالی زہاگی کے پاکستانی لشکرہ بیگوا کرتگ دومی نیمگا چا سی نویمبر 2018 میں کراچی بیگوا بھی تین محمود قادر بخش چا پاکستانی لشکر آزار جہاں یلا بیگا پد وتی گیسا سر بھی تگ پاکستانی لشکرہ چپروما دوکس آوار جتگ چپروما اندزہ سلال اسماعیل و جاوید عزیز پاکستانی لشکریاں آوار جنگا پد بیگوا کرتگند جاوید گستگی روچہ دزے دربر جائے سرہ بر جائیں لشکری پانگسا لشکرہ دزگیر کنگا پد بیگوا کرتگ سلال پاکستانی لشکرہ وطی گدانہ لوٹائیں تگ وادی کے سلال آئینی گوشگ سرہ وطی پادن شتگ دزگیر کنگو بیگوا کنگ بیتگ آدھی نگے روچا امی لشکری پانگسا پرپٹ سوار مردمی سرا تیر گواری ام کرتگ پرپٹا یوسف روشن نام مردم سوار بھی تک کے پروں میں کلگ کنٹی نندو کنت اگھوں گے یوسف دیزا یکی ڈگارا شری کی کنگائیں زور گرے لشکر پانکا آ توار پر جتک چشکے آگوں گنت آئی نیش کرتگو وتی رشتہ روان بھی تک چیشی لشکریاں آئی سرا تیر گواری کرتگ پردک بھی تک کے تیر آئی پیوست نہ بھی تگن بلے لشکریاں دزگیر کرتگ دیزے مردمہ پانگے سے دیما زارشانی کرتگو آئی یلا کنگے لوٹ کرتگ چا مردمانی زارشانی رندہ یوسفش یلا دا تھگ رسانک درا وت گڑے بلوچ پاکستان سرکار جارکش لیاقت شاہوان یا ڈاکٹرانی نیمگا شخصائک بھیو کی ایک گپ رد کرتگ کہ آیا پوتا پاریزگی پوشا کے زیرگا پوڑی گپ تگ امی گپانی پوشدرا لیاقت شاہوان یہ وشگت کہ ایک گپ ردند کہ ڈاکٹران پوت پنوم و پوشا کے زیرگا چمردما پوڑی گپ تگ لیاقت شاہوان یہ وشگت کہ بلوچستان سرکار ڈاکٹران پاریزگی پوشا کو دگا آسراتی دہے گائند لیاقت شاہوان یہ گپانی با پوچھتا ورنہ ڈاکٹر گلے جارکش ڈاکٹر رحیم اگشتگ بلوچستان سرکار وتی ذمہ واری یعنی پیلو کنگا بیسو بیتگ ورنہ ان ڈاکٹرانی جارکش گشتک کے پاریزی کی پوشا کو آدھے کے آسرات یعنی دہے گرے دا بلوچستان سرکار گپ دروگنت ڈاکٹران اچ آسراتی دہگ نہ بے گائند ورنہ ڈاکٹر گلا کورونا وائرس سے پاریز گا پاریزی کی پوشاک نہ دے گا زارشانی کنان سرکاری نادرو جائے سرو کو کمک سرو کے کارگس قبول کرتگند ورنہ ڈاکٹر گلے سروک ڈاکٹر یاسر اگشتک کہ میں ڈاکٹر کورونا وائرس سے آماج بے گند بلے مارا کورونا پاریزی کی پوشاک دیکھ نہ بے گائند زانے بیویت کے بلوچستانہ کورونا نادروہانی درمان کنوں کی یازدہ ڈاکٹر وط نادروہ بھی تگ
او نی رویں رو کپتی بلوچستان نیمگا دشمبے ایرانی رمز پانچ دا پروردین ہزار سیسد و نو دنوا دگا لاتے مردمانی کوئڈ نوزدہ آزمائشانی پسواں آیانی تہا کورونا نادروائی گیندک بیتر چوش روکپتی بلوچستانہ کورونا نادروہانی کچھ دو سدو ابتادو یک سر بیتر چائشان یک سدو اشتادو پنچ کس دوزا پہ جاندروائی زانش جائے چیر دستی بر جائیں نادروہ جاہا شستو چار زابل زانش جائے چیر دستے نادروہ جاہا و بیستو دو پارک زانش جائے چیر دستے نادروہ جاہا نپا دیئند روکپتی بلوچستان بازیں دمگان بالی مدگانی چپڑ پر رت کگو ڈگاراں تاوان دے گاند بلوچستان و سیستانہ کے شاوردی تک سرو غلام ایدر زورکی اگوشتک کے انی ماں سرباز کا سرکند پنوچ نیکشار کنرو کو چابارا گم بالی مدگان سر پسریں آئے گوشتک آدینے کے روچ ایرانی رمز پانچ دا پروردینا دوسو دو پنجا ایکڑ ریک پا دی بالی مدگ بمپور نیکشارو سے بسورانہ بھی تک آئی گوشکت کورونا جاورہ کے مردمہ ورا کو وردنی یہ کمی یہ دیم پانی انت بلوچستان کشاوردی تک ذمہ واری گیشنت آئی گوں کشاوردن گوشتک کسی اگا بالی مدگانی چپڑاں بگن دیت کشاوردی تک نزدیک ترین کارگسان آل بکند ریک پا دی بالی مدگ یک پورتوانو پا کشارہ تاوان دین لیلو کے ادھر سے کشار باگ دن ڈنڈیس کا ہم ورند بالی مدگانی اجارات دن دیر ہم بال کرت کند روچے یک سو دو پنجا کلومیٹر بالی پند جند ایچا یک ڈے ہا دومی ڈے اوستان پا اوستان لڈو بوج کنان بیت بالی مدگانی چپڑ گن تیزیا کشارہ ورند تو ڈوکال کارند گوشتگن دو سالند کے بلوچستان و دمگے دگر ڈی ہاں بالی مدگانی اے چپڑ گیندک بے گانت تو سرکاری بنشوں نے نیمگا گوشک بیتک کے امی ابتگے دوشمبیا وانگو زانگی تک وانگو پولکاری پتر نیادہ در بر جائے محکلانی درگتا گا پتران بیت اے نیادہ وانگو زانگی تک وزیر آجی مرزائی ام بھارزیریت پتر باس کیا گوشتگ اے ردہ جتائیں سوج استند کے آچار گو ٹپا سک بینت اما کے ارچ آسر یا سر بین آئیے آل شنکنک بیت سورنوک شہرستان زہ کے سروک عبد المجید دہمردے اگوشتک بستو یک سالی ورنائے سیو چارمی ڈوروا مائی گرگا بیتک کے امودہ کپتگو بڑھے تک شمبے صوبے یازدو نیما سورنوکا آل رسطگو اما دمانا سی کارگل پا کنٹ شوازہ در کپتگ دنیگت ورنائے کنٹ دست کپگے آل نیست عبد المجید اگوشتک کے ایوادی بلوچستانہ کور آپ آرگان مردم آئین نزی کا مرمند ڈوروہ بوڈیتگیں ورنہ زہ کے کچک کے لنوے نندو کینت گوستگی ماہ بیستو یک مارچہ ہم زہ کے نندو کین دو ورنہ امبرات سیمی ڈوروہ بوڈیتگو بیران بیتگ دلگانہ سالوں کے گوتی پتا کورونا جاوران سیر شادہ ہم مچی کنگے پدا دزگیر کنگ بیتگ آدھے نگو شمبے میانی شپا دلگانے ویلانی گرودار کنو کے پترہ آل دیکھ بیتگ کے شارے کچھ گیا سیرے بیگائند چا سرکار نیمگا کورونا تالانی گرودارا جار جنگ بیتگ کے اچھ رنگی مچھی کنگ مبیت دلگانے دمگدار کمک ادا بخش پکیر شاہیے گوشتگ چھ دو پیش دمگا سی او پنچ سیری مراغا ماتو کنگ بیتگ و مردمانی محنت واریں کے آیاں گوما امکاری کرتگ آئے گوشتگ مردمانی جان درائی پما باس ارجش داری وہ ارچ چشنکاری کے آچھا گردے جاندورا یہ تھر سے دین پان بکند آئیے دین دارک بھی تو رابندانی ماننا یا روک آمید گسا پیش کنک بیند او نیچے جہانے جتائیں کنڈو پانا تن لاتی گچینی حال پاکستانہ 2539 مردمانی تہا کورونا نادروائی گندگ بھی تو وہ چل کس چاہی نادروائی بیران بھی تک پاکستان استان سندہ 830 ایبر پختونواہا 646 اسلام آبادہ ابتادو پنچ پنجاب 1087 گلگت بلتستانہ 193 پاکستانی کشمیرہ یافدکس انادروائی گپتگنت او 130 کس چا نادروائی وش بھی تک ایرانہ چا کورونا 6452 مردم بیران بھی تگو 55,746 کس نادرائیں 19,736 کس درہ بیگا پد وطی لوگا دیم دیکھ بھی تگ سرکاری بنشون ردہ گوستگیں 24 ادارتا 158 کس چاہی نادرائیہ مرتگ پرل کوش ذمہ واریں چار مردمانی چا زندانہ آجو بیگ پرمان دارک بھی تگ آدینے کے روچہ سندھ سرکارہ پرمان داتک کے اے چارے مردمہ آجو مکنت سندھ مزن آمید گسا یک روچے پیش ڈینیل پرلے کوشہ اے مردم بے مہار لے کے تگند زانہ بیوید کے آدینے کے روچہ امریکہ جار پر رین تک کے اے مردمانی یلا کنک پناشرکاری آماچ بیتگے مردمہ کم منگئیے
وشکبیت کے پرل کوش شاور احمد عمر شہا ٹہیں تک 2002 آئی مر گے ڈھنڈ دہ بیت رندا آئی مر گے ڈھنڈ آسر کن گو آدھن سندوئی بس عمری زندہ نے ڈھنڈ دہ بیت عمر شہ 999 اما وعدہ چھ ہندوستان زندانہ آجو پنائنک بیت کہ ہندوستان بالی گی چنو کی دلیا آوار جن گو کابلہ برک بیت وہ ہمیں ردا ناشر کارا مسعود اظہر و احمد عمر شہ آجو یہ لوٹ کرتا گا پاکستان بنجان کی احوال کارانی انجمن سروک شہزادہ ذوالفقار گن واحد صاحب امریکہ تران کنانا گشتک پرل کوش آوار بیت گے مردمانی آجو کنے کے پرمان سندھ آمد گیسا اما وعدہ داتک کہ جہان کورونا وائرس انگر کرتگ پمشکا بازیں شک ودی بیت کے اے وادی پرچا اے وڑیں شور کنک بیتگ